گوشدارگ ءَ چہ پد مارا سرپدی دیئے۔ شرپدار، مروچیگیں مراگش ءَ مئے بلوچستان ءِ تہا یک مزن نامیں شخصیتے، عکسکاری ءِ حوالہ ءَ، پینٹنگ ءِ شعبہ ءَ، و آئی ءِ مزنیں نامے واجہ ڈاکٹر اکرم دوست صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ، شمئے منت۔ جی۔ شمئے اتنگ ءَ ما شکر گزاراں اور ہر چیزے گوشداروکیں مردم و سنگت انت، منی نیمگ ءَ چہ آوان سلام۔ واجہ اکرم دوست ءِ پجار ءِ محتاج نہ ایں، بلے پدا بھی لتیں گپ واجہ ءِ بابت ءَ ما گوشیں۔ بلوچستان ءِ ٹریڈیشنل بہ بی یا ہسٹوریکل کہ آئی ءِ کرافٹس باں خوبصورتیں انداز ءَ آئی ءَ پدر کتگاں۔ واجہ وتی پی ایچ ڈی تھیسس کہ استیں ٹریڈیشنل موٹیو آف بلوچستان باز خوبصورتیں رنگے ءَ دیما آورتا۔ واجہ ویژول آرٹسٹے، پینٹرے، اسکلپٹرے، ایشی ءَ چہ علاوہ ٹریڈیشنل کہ دستکاری استیں، آودا ہوں آئی ءِ کار وتی جاگہ ءَ ستا کرزاں۔ و کلیکٹر ہوں باز خوبصورتیں اندازے آئی ءَ کتا و ڈیزائنرے ہم استیں۔ آئی ءَ اے نیمگا مزنیں کارے کتا و بازیں نامے کٹتا۔ و واجہ گوں واجہ ءِ سفر ءِ بابت ءَ جست کنیں۔ واجہ بندات ءَ تو وتی ہمے شوق و جذبہ کہ اے نیمگا تو ماشاءاللہ مزنیں کارے کتا کہ ما گوشت نہ کنیں کارانی تئی کار باز آں۔ تو وتی شوق و جذبہ و سفر ءِ بابت ءَ چیزے شرپداریں اشکنوکاں سرپدی بدے۔ منی اے دمگ ءَ آیگ شاید چو یک حادثاتی یا اتفاقی ءَ گوشت کناں۔ جی واجہ۔ پرچہ کہ ادا مئے ٹریڈیشن ءَ کہ ہر چیزے یک ہما جنرل مئے وتی یک ایجوکیشن ءَ۔ جی۔ بازیں کہ ما وتی چپ و چاگرد ءَ بچاراں، تننگی ہما ہر چیزے نیسیسٹی ءِ ضروریات انت، تو آ ہم ما انچو محسوس کنن کمی باز است۔ جی۔ تو پدا ہم چونکہ اے ویژول آرٹسٹ۔ جی۔ منا یاد ایں ما کسان اتاں تو اسکول ءَ وانگ ءَ اتاں تو مئے وتی ہما میتگ ءَ۔ جی۔ چپ و چاگرد ءَ ما چارتاں کہ اود ہمے خاص کر گوف ءِ کار۔ جی، گوف ءِ کار۔ کہ ما ہمیشاں دری و کونٹ ہمیشاں گوشاں۔ جی واجہ۔ کہ آ مردم ہمیشاں وت ہما نیچرل ڈائز کہ رنگ کرتنتش۔ جی واجہ۔ اور ہمیشاں پدا منا ہمیشی شوق کپت۔ جی۔ تو ما ہمیشرا، ہمیشانی کرا نندگ اور ہمیشرا آبزرو کنگ، جی۔ چارگ ءَ، جی۔ منا ہمیش باز شوق کپت۔ ما چونا بنیادی طور منی تعلیم کہ است نوشکے انت، ما، جی۔ مردم ہم نوشکے انت۔ جی، جی۔ تو رند پد ما ہمیدا کوئٹہ آتم، ما ہمیشرا وتی منا شوق اتت۔ جی۔ دگہ چوشیں میٹیریل یا ہما فیسلٹیز نہ اتت۔ جی۔ یا چوشیں ہما اکیڈمکس آ کہ است وجود ہچ نہ اتت ایشانی، بلے منا شوق سک باز اتت۔ جی۔ تو منی بنیادی طور ءَ ہما سورس آف انسپریشن مئے وتی کرافٹس انت۔ جی۔ کہ مئے ہما خاص کر جنین آدم، جی۔ کہ آوانی وتی کنٹریبیوشن کہ ہر مردم، جی۔ ما سمجھن کہ ہما میرٹ ءِ وڑا، جی۔ ہمے دوچا وتی وڑا کہ است ہر چیزے ایمبرائڈری سٹچز اتت۔ جی۔ ہر یکے وتی ہم یک میرٹ اتت، ہاں۔ اور ہما مردم کہ است ہمیشاں پروڈیوس کنگا اتت۔ جی۔ تو منا ہمے چیز انسپائر کرتے اور گڑا پدا ما ہمیشی ءَ نیچرلی، جی۔ ایشی کہ است یک ہما ریلیشن ہے، جی۔ آ گوں فائن آرٹس ءَ، ویژول آرٹس ءَ، پینٹنگ ءَ، جی۔ گوں ہمے چیزاں کہ آئی ہارمونی انت، آئی یک وتی یک ردم ہے اور رنگانی کہ است وتی یک خاصیں یک کریکٹرسٹک ہے، جی، جی۔ اہمیت انت، آئی یک سائیکالوجی ہے۔ تو منی چونا تربیت من سمجھاں کہ است انت ادا مئے ہما کہ است انت ہما انسٹیٹیوشن، جی۔ کہ آ شاید کہ است انت کتاب و ہما بلیک بورڈ و ایشانی شاید محتاج نہ انت۔ جی۔ ٹریڈیشنلی آوانی یک جوانیں رچ انت، یک تننگ ٹریڈیشنی کہ است موجود انت۔ جی۔ تو منی تربیت چون بنیادی طور ہما چیزاں بوت۔ جی۔ گڑا ما ہمیشی ءَ انچو کرتاں پدا ہمے ما ہمے گوف کشیدہ، اے چیز منا سک باز انسپائر کرتاں۔ گڑا ما ادا کوئٹہ کہ ما وانگ اتاں کالج ءَ، جی۔ تو ہمے دوران ءَ ما سمال انڈسٹریز ءَ، ہاں۔ ایز اے ڈیزائنر، جی۔ ما، مئے کوشش ہمیش اتت کہ چونکہ ما ہما بلوچی موٹیوز کہ ما آبزرو کرتگ اتت، جی۔ ادا چونا، ادا کس نہ آفیشلی، ہاں۔ ادا ہما سمال انڈسٹریز ءَ، ہاں۔ کہ ما چارتاں ادا پرشین یا افغانی قالین، جی۔ آ ڈیزائن بیگا اتت۔ جی۔ تو من پدا وتی یک کوشش ہمے کرتوں کہ ما مئے بلوچی ہما ہر چیزے کہ است ہما کرافٹس انت، جی۔ آ پیٹرن انت، آ ڈیزائن انت، جی۔ آوانی وتی یک اہمیتے، آوانی وتی یک دروشمے اتت۔ جی۔ تو من ہمے کوشش کرتوں کہ ما وتی جندئے چیزاں، ہما نیٹو، جی۔ ایشاں ما دیما بیاراں۔ جی، اچھا۔ ما ہمے ڈیزائناں کہ است ہما وقت ءَ سیونٹیز ءَ۔ جی۔ ما لہتیں باقاعدہ ہماوانی کہ است ہما یک شیپ دئیگ بوتنت۔ جی۔ تو گڑا منی کوشش ہمیش اتت کہ ہما بلوچی چیزے کارپٹ کہ دیما اتنت، جی۔ آواں سک باز وتی یک دروشمے اتت۔ جی۔ تو آ یقیناً مطلب آوانی چارم اتت، اٹریکٹ ہم کرتنت، ڈیفرنٹ ہم اتتنت۔ جی۔ تو گڑا اے چیز کمنا منی جندا حوصلہ ملت۔ جی۔ اور کوشش ہمیش ات کمے ماحول ءِ سرا ہم فرقے کرتے۔ بلے پدا منا ہمیش ات کہ جی ما سرپد اتوں کہ نیشنل کالج آف آرٹس ءَ، ہاں۔ اودا باقاعدہ ہمیشی پروفیشنل ڈگری ہم است انت۔ جی۔ شودا کہ است گریجویشن ءِ خاطرا مختلف ڈسپلن است انت، جی۔ اسکلپچر انت، پینٹنگ انت، پرنٹ میکنگ انت، گرافکس ڈیزائن انت۔ تو ما پدا منا یاد انت کہ ما 78 ءَ نیشنل کالج آف آرٹس ءَ منی ایڈمیشن بوت۔ جی، جی۔ تو اودا 4 سال ما کہ است منی ہمودا باقاعدہ ہما گریجویشن ہے، جی۔ ہما پروفیشنل ڈگری ہے، جی۔ کہ آ ایشیا ءِ کہ است شموچہ مزنیں کالج ہے، نیشنل کالج آف آرٹس، جی۔ لاہور۔ ہاں۔ آئی تہ باز ہما وقتا، جی۔ ریکگنائزنگ استاد ہم اتتن، جی۔ کار ہم باز آوانی کہ است دیما اتتن۔ ہاں۔ ٹریڈیشنل اور کنٹمپریری کہ است ٹرینڈز کار ہم اتت۔ تو ما ہمودا پدا وتی کہ است میجر، جی۔ پینٹنگ ءَ کرتن اور پدا اسکلپچر اور پرنٹ میکنگ ءَ ما کار کرتن۔ جی۔ تو اے وڑا کہ است منی ہما یک سفرے اتت کہ شہ یک میتگے در آیگ۔ جی۔ منی خیال گوشی ما بالکل ہما یک پونیئر اتتوں کہ آ ٹائم ما انچو اتت دگہ ما آ ٹائم کہ ایڈمیشن زرتوں بلوچ کس نہ اتت۔ جی۔ آ ادارہ ءِ تہا۔ جی، اچھا۔ تو ما ہما اولی بلوچ اتتوں کہ ما وتی ہما سرجمی ءَ گون 4 سالے کورس ءَ کمپلیٹ ہوں گو، مطلب وتی یک ڈسٹنکشن ءَ گون۔ جی، جی۔ تو ادا مئے شاعر انت، نوشکی ءَ ما وانتگ اتاں، جی۔ پدا مئے ہما بیک گراؤنڈ، جی، جی۔ یا ہما ہر چیزے کہ است انت درسگاہ اتتن۔ جی، جی۔ آوان تے تننگ ہم کمی است انت، بلے منی شوق انچش اتت، ما اودے کمپیٹ ہم کرت، ما پوزیشن ہم زرت۔ جی، جی۔ منی کار کہ است انت دیما ہم شتگ اتت۔ جی۔ جی واجہ، باز خوبصورتیں تو وتی سفر ءِ بابت ءَ گو۔ واجہ، شرفداریں اشکنوکاں، چونکہ واجہ بلوچستان یونیورسٹی ءِ فائن آرٹس ڈپارٹمنٹ ءِ مزنیں کردارے کہ واجہ ءَ اے حوالہ ءَ مزنیں جہدے کتا، ڈپارٹمنٹ ءِ چیئرمین ہم بوتا، ادا مزنیں نودربر بلوچستان ءَ کہ دیما اتکگاں، آ تو واجہ ءِ نودربری ءَ دیما اتکگاں، واجہ ءَ مزنیں سر و سوجے ہم کتا۔ واجہ، انچو کہ مئے چاگرد ءِ توکا پدمنتگی بازیں چیزاں ما آ وڑا مان نیاریں یا حساب نہ کنیں یا بے نہ کنیں۔ حالانکہ دنیا ءِ توکا اے شعبانی کہ تو ذکر کو، ایشانی درستانی ہمچو ارزشت ہیں، باز زیادہ ہاں۔ تو ایشانی ارزشت و اہمیت ءَ تو وت پروفیسر استاد، مئے اشکنوکاں، چاروکاں چے سرپدی دیئے کہ آ بزاناں؟ جی واجہ۔ منی خیال ءَ لائف سٹائل ءِ جند چو محتاج انت آرٹ ءِ۔ جی واجہ۔ ما ریلیٹڈ انت، کنسرن انت، جی۔ گوں آرٹ ءَ گوں۔ جی واجہ۔ آرٹ ءَ بغیر ہچ چیز منی خیال چی چو آئی ہما یک فارمیشن بوت نہ کنت۔ جی واجہ۔ ادا تو بچار تئی پوشاک ہم بگیر، تئی نندگ، استگ، تئی ورگ، جی۔ اے درا آرٹ انت۔ جی واجہ۔ تو ہمے وڑا ما چارن کہ ما بگوشن کہ جی چونکہ ما شاید معاشی حالت جی واجہ۔ ہما وڑا نہ انت کہ ما دنیا را دگہ کمپیٹ بکنن۔ جی واجہ۔ کہ مئے وتی زند آئی تہ آسودگی آسرات نیست انت۔ جی۔ بلے ما انتہائی خوش قسمت ان۔ جی۔ کہ ما باسی ان اے سرزمین ءِ اور اے سیولائزیشن ءِ، جی۔ کہ آ مہرگڑھ ءِ نام ءِ سرا۔ جی واجہ۔ مہرگڑھ ءِ وتی یک تاریخ ءِ، جی۔ آ شہ 9000 سال ءَ بگر تاں 11000 سال ءَ آئی یک زندے۔ جی واجہ۔ تو ما، منی خیال گوشی چونکہ گوشنت کہ جی پسماندہ، جی۔ پسماندگی، ما ہچ پسماندہ نہ۔ جی واجہ۔ ہچ وڑا پسماندہ نہ۔ ما ہر وقت وتی ہمے چو تبلیغ ءِ وڑا، ہاں۔ وتی مردمان دگہ جاگہ وقت ایگزیبیشن ءِ، سیمینار ءِ، تو کانفرنس ءِ، ما ہمیشہ وتی اپروچ ہمے وڑا کرتگاں کہ جی ما بالکل پسماندہ نہ۔ تو دومی کہ است مئے کرافٹس انت، جی۔ مئے گوفا بگر تاں دوچا، جی۔ مئے پوشاک ہم بگر، یا ہر چیز مئے ہما کہ است ٹریڈیشنل آرکیٹیکچر ہے۔ جی، جی۔ آئی تو ما چو سیریں مردم ہیں۔ جی، جی۔ ما چو ہمے وڑا خود کفیل ہیں۔ جی، جی۔ تو ما ہمے چیزاں سمجھن کہ چونکہ مطلب یک ایشی یک ضرورت ہے، جی۔ کہ ایشرا مطلب ما دنیا را ما گندن۔ جی۔ مثلاً ما کسے کہ اگر یورپ ءَ، ہاں۔ یا شپا شے ملک ءَ ڈن ءَ کسے روت انت، جی۔ تو اودا ہما ٹورزم ءِ کسے